پھولت دس اولئی راحتس شب روز ہو رخ اشکن کھول اری پھولت دس اولئی راحتس شب روز ہو رخ اشکن کھول بدر میوچی ات ندامتس ونی پیوم چتس گرکی ویزنون بدر میوچی ات ندامتس ونی پیوم چتس گرکی ویزنون حضرت شیخ العالم رحمت اللہ علیہ ونان دپان یہ عارفن ملاو پت رب یاد کرنس راتس چشمن خون ولت تچھن باقی دنیا کن لوکن بڑن بڑن نعمتن منز تی مزہ یوان وچھو عجیب نظام زندگی ہوں دوستو عجیب چھو اللہ تعالی یوتا منونس رب تیوتا کام کیش پور زندگی گئے جو پت ونجو صاحبو چا بڑ بلند کنی نئی شوبی ہم کرہائی چی عبادت ید ویب زانہاو دنیا چکی لئی ناحق دنیش برہاون برات پت دس دس بکیاند آلو سوئی ہو اوستی سوئی ہو آسی سوئی سوئی کریزے حاضو سوئی ہو سری اندیش کشی حاضو پایس پیتو امو